بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعہ، 12 جمادی الاول، 15 نومبر دی تاریخ تے اڄ پہلی ہیوے مانگھ دی تاریخ، یعنی منگھر دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ تساں ساریاں کوں سب کنوں پہلے جمعہ مبارک ہووے۔ اوندے بعد میں کل والی ویڈیو دے وچ میں سرسری جہیں ڳالھ کیتی ہئی۔ شادن لنڈ ساݙے ڈیرہ غازی خان دے وچ ہک واقعہ تھئے۔ کار سواریں دے اتے انڈس روڈ دے اتے فائرنگ کیتی ڳئی ہے تے اوندے وچ ݙو بندے جاں بحق تھی ڳئے ہن۔ اے ہن ابتدائی معلومات، میں تہاکوں ݙتی ڳئی ہم اے خبر دے طور تے۔ میں اڄ ایندے متعلق تھوڑی تفصیل کٹھی کیتی ہے، تہاکوں او ساری تفصیل ݙسیساں، لیکن گزارش اوہا کریندا پیاں ہمیشہ دی طرح کہ اگر وکھری ڳالھ چینل دے اتے آئے ہو پہلی دفعہ، اینکوں سبسکرائب نیوے کیتا، اینکوں سبسکرائب کر گھنو، ولا میں ساری تفصیل تہاکوں ݙینداں۔ جنہیں دوستیں میݙے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہاں کوں خوش آمدید آہداں۔ کل ڈیرہ غازی خان انڈس روڈ دے اتے شادن لنڈ دے قریب گھات لا تے ٻیٹھے ہوئے چند افراد نے کار دے اتے اندھا دھند فائرنگ کر ݙتی ہے۔ اوندے نتیجے دے وچ ݙو آدمی جان کنے ڳئن، ݙو آدمی زخمی تھئن۔ ہک شدید زخمی زندگی موت دی کشمکش وچ ہا، لیکن اڄ سویرے دی اطلاع اے ہے کہ او بہتری والے پاسے آندا پئے۔ ٻیا جیڑھا چوتھا آدمی زخمی ہا، او خطرے کنے ٻاہر ہا، زخمی ضرور ہا۔ ݙو بندے جیڑھے شودے جان کنے ڳئن، میں انہاں دے لواحقین نال تعزیت دا اظہار کرینداں۔ سہاݨی برادری نال انہاں دا تعلق ہا۔ جیڑھے بندے شودے زخمی تھئن، اللہ کریم کنے میں دعا گو ہاں کہ اللہ تعالیٰ انہاں کوں جلد صحت یاب کرے۔ ہݨ میں تہاکوں ایندی تھوڑی جہی تفصیل، جیڑھی میکوں اتھاؤ دے آدمی ہوں، بلکہ سہاݨی برادری دے آدمی نے میکوں ݙسی ہے۔ نہ اوں آکھیس میݙا نہ ݙسائے۔ وادھا گھاٹا ہوندا بیان کردہ، میں تہاݙی خدمت اچ جیویں اوں ݙسائے اونویں پیش کریندا پیاں۔ اے ڳالھ ہے کوئی 5، 6 سال پہلے دی۔ قاتل پارٹی ہے جیڑھی کل آلی، انہاں دا وی تعلق ہوں ہکی قوم نال ہے، پھلی ٻی ہے، انہاں دی برانچ شاخ ٻی ہے۔ انہاں دا کہیں جرم دے وچ آدمی سزائے موت تھی ڳیا عدالت دی طرفوں۔ انہیں ہوں کوں سزائے موت والے مسئلے چوں کڈھواوݨ دے واسطے اپݨی کوئی تقریباً کم و بیش 20 وگھے دے قریب زمین جیڑھی ہے او سیل کیتی ہے، فروخت کیتی ہے۔ پیسے کم آندے ہوسن، جیڑھا مسئلہ او انہیں کوں پتہ۔ 1 کروڑ 60 لکھ روپے دے وچ انہیں مقتول پارٹی نے زمین گھدی ہے انہیں کولوں۔ زمین گھنیج ڳئی، انتقال ݙیویج ڳئے، پیسے تھی ڳئے، لوگیں سݨیا سارا کجھ۔ اللہ دی کرݨی، انہیں دا بندہ جیڑھا سزائے موت تھیا کھڑا ہا، او جیڑھا ہے عدالت دی طرفوں بری تھی ڳئے۔ بری تھی ہے، گھر ودا رہ ڳئے، لیکن اللہ دی کرݨی کہ او بندہ ڳیا ولا فوت تھی یا کوئی آہدن پاݨی شاݨی دا مسئلہ تھیا ہسی، لڑھیا ہا پاݨی دے وچ، ٻڈا ہا، فوت تھی ڳیا۔ بہرحال، 1.5 سال پہلے دی ڳالھ ہے، اے مارکے جیڑھے زمین ویچی ہے، انہیں کے پلیاں کوں ادا زمین دے اتے نہ آوائے۔ اے زمین اساں تہاکوں نسے ݙیندے۔ انہیں آکھیا ادا پیسے ݙتے سے، سارے جہان کوں پتہ ہے، زمین ساݙے ناویں منتقل تھی ڳئی ہے، اساں زمین دے اتے کیوں نہ آؤں؟ انہیں آکھیا بس نہ آوائے، یا ساݙی زمین ساکوں واپس کرو، یا ایہو تلا پیسے ساکوں ٻئے ݙیو۔ انہیں آکھیا اے تاں ہݨ ناجائزی والی ڳالھ ہے۔ ہک نوجوان ہا، اوں ٹریکٹر چھکے اپݨا، اوں زمین دے اتے ونڄ کم کریندا، بھلی وہیندا، اونکوں ہل شل مریندا۔ لیکن اے مارکا جو ڳئے نا، انہیں ونڄ کریں اوں بیچارے کوں فائرنگ کر تے مار ݙتے۔ ولا اوں قتل کنے بچݨ دے واسطے کراس پرچے دی کوشش دے وچ گھر دے وچ موجود ہک حاملہ خاتون کوں گولی ماری نے، لیکن لہذا او کراس پرچہ کراوݨ دے وچ ناکام تھی ڳئن۔ بنیادی طور دے اتے رنجش ایہا ہئی۔ جیڑھے ویلے کراس ایف I R نہیں کروا سڳیے، ولا کیس او ظاہر ہے عدالت دے وچوں ٹھہرݨا تاں کائنا ہا۔ انہیں دے مارکا کل پرسوں عدالت دے وچوں رہا تھی ڳئن۔ اوں کیس دے وچ، خاتون کوں گولی مارݨ والے کیس دے وچ انہیں دے مارکا پرسوں والے ݙینہوار رہا تھئن۔ ولا کوئی عدالتی کارروائی ہوسی، کوئی بیانات ہوسن، کوئی انگوٹھے سائن ہوسن، اوہے کرݨ دے واسطے انہیں کوں کل عدالت ونڄݨا ہا۔ اے سویرے سویرے اپݨی گاڑی دے اتے نکلن۔ انہیں کوں کوئی ڳالھ نہیں کیتی ڳئی، انہیں کوں کوئی اطلاع کائنا ہئی، انہیں دے من چت اچ کائنا ہئی۔ اے بے خوف اپݨی گاڑی دے اتے بے چنت ویندے پئے ہن عدالت پیش تھیوݨ دے واسطے، اوہ کم بھلی مکمل کروا آؤں۔ لیکن رستے دے وچ گھات لا کے ٻیٹھے ہوئے او وی پارٹی دے بندے نے، لوگ ݙسیندن، اوں میݙے سورس دے بقول کہ انہیں انہیں کوں خوف زدہ کرݨ دے واسطے فائرنگ کیتی ہے۔ فائر اتفاقاً او کار ڈرائیور کوں جیڑھا ہے لڳ پئے۔ اونکوں جیڑھے ویلے لڳے، ظاہر ہے ہک بندہ گاڑی چلائی ٻیٹھے تے گولی لڳ ونڄے اونکوں، کار تے بے قابو تھی ڳئی ہے۔ سامݨے آندا پیا ٹرک، اوندے وچ اوں کار ونڄ کے مار ݙتی ہے۔ پچھے پتہ نہیں کیا تھئے انہیں کوں، انہیں اندھا دھند فائرنگ شروع کر ݙتی ہے۔ ݙو بندے اتھیں موقع دے اتے، ہک او جیڑھا 1.5 سال پہلے نوجوان فوت تھیا، اوندا بھرا، ہک اوندا والد زخمی تھی ڳئے۔ ٻئے قریبی گھر دے بندے ہن انہاں دے۔ اڄ انہاں دا جنازہ ادا کر ݙتا ڳئے۔ میں اپݨے سورس دے نال ڳالھ کریندا پیا ہم کہ یار، اے مسئلے جو تھیندن، مقامی لوگ انٹرسٹ کیوں نہیں گھندے، انہیں کوں مکیندے کیوں نہیں؟ اوں آکھیا سئیں مکاوݨ دی کوشش کیتی ڳئی ہے، اے معرکہ جیڑھا ہے اوندے اتے نہ آئے ہن۔ او ایں کہ انہیں کوں جیڑھے ویلے کہیں وݙے وݙیرے ونڄ کے یار اے مسئلے کوں حل کرو، مکاؤ، ڳالھ کیتی ہے نے، انہیں آکھیا تاں ڳالھ ہے ہک، اساں انہیں لوکیں دے نال اتھاں علاقے دے وچ نسے گزار سڳدے۔ انہیں ساݙا جوان مارے، زمین ݙے کے ولا آہدن ساکوں پیسے ݙیو یا زمین ݙیو ساݙی۔ ہیں تنازعے دے وچ ساݙا ہک آدمی جان کنے ڳئے۔ ہݨ اساں کیویں ہک ٻئے دے نال گزارا کروں؟ اگر ایں معاملے کوں کرݨے ختم، ساݙی ساری زمین اے گھنن چا، اساں ویندوں کہیں ٻی جا ونڄ گھنسوں، کتھیں ٻی جا ونڄ ٻہسوں، پریں انہیں لوکیں ونڄ ٻہسوں، اساݙا اتھاں پچھے گزارا کائنی۔ یا ݙوجھی صورت دے وچ او اپݨی زمین چا ݙیون، اساں حق حساب نال جیڑھا ریٹ بھا ہے ہوندے نال گھندوں چا، اے پچھے اتھوں ونڄن پئے، تاکہ اساں نہ ہک ٻئے دے منہ متھے لڳوں، نہ سامݨے آؤں تے نہ معاملات پیچیدہ تھیون۔ ہݨ میݙے مائنڈ کوں اے ڳالھ جیڑھی ہے جائز لڳی ہے کہ بھئی ٹھیک ہے، نہیں بݨدی کہیں بندے دے نال، اوندے نال کولو والا معاملہ جیڑھا ہے، او تساں نوے رکھ سڳدے۔ اوندا ایہو ہی خوبصورت حل ہے کہ یا او سائیڈ کر ونڄے یا او سائیڈ کر ونڄے، لیکن اے معرکہ نہ ہن منیندے، اے آہدن نہ بھائی، انہیں دی ڈیمانڈ ایہا ہے یا ساݙی زمین کھول ݙیون یا اساکوں اوہو جتنا پیسے ٻئے ݙیون۔ ایں ڳالھ دے اتے ظاہر ہے او ای نہ آندے ہن۔ تے بنیادی طور دے اتے ایہا ساری چپ کلیش ہئی۔ میں ہک دفعہ ولا اللہ کریم کنے درخواست کرینداں کہ جیڑھے شودے فوت تھی ڳئن، انہیں کوں اللہ تبارک و تعالیٰ جنت اچ جاہ ݙیوے۔ تعزیت کریندے ہیں، زخمیاں کوں جلد صحت یابی دی دعا کریندے ہیں۔ ہݨ انہیں ساریاں ڳالھیں کوں سوچا یا ݙٹھا ونڄے، کیا حاصل تھیا ایں معاملے دے وچوں؟ ہݨ ترائے انسانیں دا خون اپݨی گردن تے گھن گھدے وے، ہݨ شاید کشا بچے۔ ہݨ اے پتہ وی کائنی جیڑھے ترائے انسان ݙتی ٻیٹھن، او ولا ایندے اتے رد عمل کس قسم دا ݙیندن، اڄݨ اے ݙیکھݨ باقی ہے۔ اللہ تبارک و تعالیٰ ساکوں ہدایت ݙیوے۔ شاید ہدایت دا جیڑھا عمل ہے نا، یا توفیق ہے، او اللہ تبارک و تعالیٰ جیڑھے ناراض تھیندے، او کھس گھندے۔ ہݨ بینگ اے ہیومن، بطور انسان، میݙی تاں خواہش ہے یار کہ اے مسئلہ مکے۔ جیڑھے انسان چلے ڳئن، او چلے ڳئن۔ ہݨ مزید دی زندگی جیڑھی ہے، او دشمنی رکھ کے خطرے چ نہ پاؤ۔ اللہ دی عبادت دے وچوں سکون ہی حاصل کرو تے مسائل دا حل ہی ڈھونڈو۔ اللہ تساں ساریاں کوں سلامت رکھے، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا ہی یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا کہیں ٻی وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔